مان صدقو وڃان صلاح الدين ايوبي تان نه. ايتريون ئي فوجون جيتريون عراق ۾ آيون هيون، رچرڊ جي ان ۾ ڪمان ۾ گڏ ٿيون، هڪ صلاح الدين ايوبي، هڪ صلاح الدين ايوبي منهن ڏنيون بيٺو هجي ۽ انهن ئي يهودين صلاح ڪئي ته هاڻي مسلمانن جون دليون ڪيئن ٽوڙيون، هنن جو ايمان ڪيئن ختم ڪيون. هتي ته سولو ٿي ويو ڊالر ڏي هاڻي ته هاڻي ته ڪم سولو آ. توهان هاڻي هاڻي منهنجي کيسي ۾ رڳو سئو ڊالر وجهو اتون ڦيري چوندو بابا آمريڪا جهڙو ڪو ملڪ ئي ڪونه اٿو. آمريڪا سائين جتي امن لڳو پيو آ شريعت سبحان الله گرين ڪارڊ اتي ئي ڦري ويندم ٿڏي تي. ابا آهي يا ناهي دولت اسان جو ايمان آ نه محبوب تڏهن چيو نه ته بابا هر قوم جو فتنو آ قوم صالح جو اٺ فتنو ٿي آئي قوم ابراهيم جو الله توهان کي نيڪي ڏي فتنو بڻجي آيو آ بت فتنو بڻجي آيا قوم موسيٰ جو گابو فتنو بڻجي آيو. اسان جي قوم جو محبوب چيو فتنو دولت اٿو، دولت سان پيار ڪندؤ اوهان کان ايمان لڏي ويندو. اڄ جيڪڏهن منهنجي بئنڪ بئلنس آهي ته مان خوش پيو گذاريندس. الله ڪري خير ۽ جيڪڏهن بئنڪ بئلنس ناهي ته هانء ۾ سور پئجي ٿو وڃي. اهي استاد محمد علي جا لفظ اٿو. چي ٿا پراڻي زماني ۾ بزرگن وٽ پئسو ايندو هو ته هانء ۾ سور پوندو هو. وري اڄ اسان جو پئسو نڪري ٿو ته هانء ۾ سور ٿو پئي. چاڪائي ناهي چئون ٿا ته اتڙي اهي ٻئي اهي يهود نصارا سازش ڪري جبو به اسان جي ملان جهڙو پٽڪو به اسان جي ملان جهڙو چيو ڏاڍا سبحان الله. ڏاڙهي به اسان جي ملان جهڙي قرآن به اسان جي ملان جهڙو. سبحان الله تسبيح به اسان جي ملا جهڙي ههڙي هئي. اهڙا ته مومن ڏٺاسي ئي ڪونه. بسترو ڪلهي تي به اسان جي ملا جهڙو. حج جو موقعو آ شاهنواز. ٻئي جاسوس اچي ٽٽا هن. مشن تي آيا هن. رچرڊ مشن آ. ايوبي بيت المقدس کي قبضو ڪيون بيٺو آ. هاڻ رچرڊ جي اها مشن آ ته توهان اسان جو نبي عيسيٰ زنده، هنن جي ايمان مطابق اسحاق زنده، هنن جي ايمان مطابق ادريس زنده، هنن جي ايمان جي مطابق موسيٰ زنده، هاڻي هنن جو نبي زنده ناهي مري ويو آ، ڇو ته هنن جا پنهنجا ئي عبدالوهاب نجدي جهڙا چوندا ٿا وتن. مري خاڪ ٿي ويو آ، موت اچي ويو آ. مشن تي نڪتا شاهنواز، مشن ڪهڙي؟ ته مديني حج جي موقعي تي پڄڻو آ، حاجي به گهڻا هوندا، ايشيا جا حاجي به. اتر جا حاجي به، اولهه جا حاجي به، اوڀر جا حاجي به، لکين ماڻهو هوندا، سڃاڻي به نه سگهبو، ٽائيم به وڏو. محبوبن ڪريمن جي ڀرسان ڪرائي تي جاء، جيڪڏهن هنن کي ان ٽائيم ۾ 50 ريال ۾ ملي پي، هي 500 ريال ڏيڻ لاء به تيار ها. ابا حج مون ته اهي ارب ڪمائيندا ها نه، هتي وري ويندي ئي چيندي ٿي نه ٿو جيڪو اربن ۾. سبحان الله ارب پنهنجو پاکوڙو اٺ وارو ٻڌيون ٿا وتن محبوب پٽڪو ٻڌو آ يار. وري انهن جا وري ٿام ڀريندا اچن انهن جون کليون ڀريندا اچن واه حاجي پاڻي پاڻي ڀريندا خير خير وري ڪو ڪو جيڪڏهن اجر ڪڍي ڏي لا اجرن لا اجرن اجرن والله اجرن والله اجر الله وارا اجر وٺن ئي ڪانه. هن الله وارا محبوب کي چورائڻ آيا آهن. اهڙي الله وارا وطن حاجن جي خدمت ڪندا. تان جو منهنجي گهوٽ جا حيات النبي جا پير مبارڪ به ظاهر ٿي ويا. هاڻي نياپو ته ايمان واري کي ڏيڻو آ. نه ڪنهن عرب کي نياپو ڏنئي، نه مديني جي گورنر کي نياپو ڏنئي، نه مڪي جي گورنر کي نياپو ڏنئي، ڪنهن کي به گهوٽ نياپو نه ڏنو آ، نياپو ڏي ٿو ته ترڪ واري نورالدين کي ٿو ڏي، چئو سبحان الله. ترڪن کي نياپو ٿو ڏي، ستو پيو آ نوردين منهنجو گهوٽ خواب ۾. هو نوردين ستو پيو آ، اٿ جلدي مديني پڄ، مديني پڄ جلدي. نوردين هٿ ٻڌي چيو، سائين مان حاضر آن. اک کلي ٿي، اڌ رات آ، وضو ڪري ٿو، تهجد پڙهي ٿو، محبوب ديدار ڪرايو آ، انشاء الله سڀاڻي مديني وڃبو. وري سمهي ٿا پون، وري سمهي ٿا پون، وري سمهن ٿا ته وري گهوٽ ٿو چئي، او نوردين! توکي مان ڇا چيو آ، سمهڻ جو وقت ناهي، اٿ، هن وقت اٿ. وري نور دين يار محبوب جلال ۾ چيو اٿئي اٿ، هاڻي اڌ رات جو مان فوج کي ڪهڙي تڪليف ڏيان. ابا تياري اڳي هوندا ها نقارا، نغارا جنهن کي سڏيندا ها، وڄائبا ها ته جنگ جو ٻيو هوندو هو، امن جو ٻيو هوندو هو، سڄڻ جو ٻيو هوندو هو، بادشاهه جي آمد جو ٻيو هوندو هو، ان جا سر جدا هوندا ها. هن چيو هاڻي اڌ رات جو فوج کي مان ڪهڙي تڪليف ڏيان. اوهان ٻڌو ٿا الائي اوندهه ۾ گهوٽ جو نور آ ٻيڙائي پار آ مان ته توهان سڀني کي ٿو ڏسان. وڙي واهه ولي سائين وري سائين جن چيان ڀلا صبح ٿئي اڃا پاسو نه اٿلايو اٿئون وري محبوبا او اٿم او نور دين اٿ اهي ٻئي بگهڙ ٻئي ڏاڙهيء وارا، ٻئي پٽڪي وارا، ٻئي تسبيح وارا، ٻئي پاڻ تي بسترا کڻي مسجدن ۾ ٽڪڻ وارا، هيئن ڪري منهنجو گهوٽ ڪنڌ کان وتيون بيٺو آ. نوردين هي ڏسي ڇڏ، هي ٻئي خبيث منهنجي جست مبارڪ کي چورائين ئي ٿا. ڀڄ. سبحان الله سبحان الله سبحان الله. پوء هتي واحد بخش چوندو آهي ته ملا ڏٽو ڏنس. وڏيري کي چي يار پڻهين کي رات ڏاڍو ملائڪ ڪٽين پيا. واحد بخش چوندو آهي وڏيري محمد بقا سبحان الله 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 سائين محمد بقا جا درجات بلند ڪرڻ سائين مولا بخش فقير جا درجات بلند ڪرڻ فرمائي. اهي توهان جي ڳوٺ ۾ اولياء الله هئا بابا. هو روميء جو عاشق هو، هو وري قرآن جو عاشق هو. واه ڙي واه! هيئن جو ٿيو، گهر واري به جاڳي پئي، ڇا ٿيو آ؟ چي محبوب ٽي دفعا آيو آ، وري هڪ ٻه ملان ڏيکايا اٿئي، وڏن پيٽن وارا ملان ڏيکايا اٿئي، ڪنڌ مڙسن جا ڀريا پيا آهن گوشت ۾، چي هي ٻئي مون کي چورائين ٿا، هاڻي مون کي خواب به سمجهه ۾ نٿو اچي. ادا! الله وارن جون گهر واريون به الله واريون. قرآن ۾ سوره احزاب ۾ رب چيو آ، پاڪن لاء پاڪ، پليتن لاء پليت. چئي ڇڏيو اٿئي نه بابا. رب اهي ورهائي ڇڏيا آهن ته پاڪن لاء پاڪ ازواج، پليتن لاء پليت ازواج. گهر واري چيس، او نورالدين گهٻرائين ڇو ٿو؟ منهنجي محبوب فرمايو آ، مون کي اکين جي کلڻ سان ڏسين. تڏهن به سچ سمجهجانء خواب ۾ ڏسين، تڏهن به مان محمد کي سچ سمجهانء، ڇو ته الله جي ذات منهنجي تشبيهه ڪرڻ شيطان تي حرام ڪري ڇڏي آ. سچو خواب آ. آئون سائين جن اوڙهي وقت نقارو وڄايو آ. جنهن کي امرجنسي اتي سپاهي ويچارا ٽريننگ ڪري آيا آهن نه پوء ٽريننگ شهدادپور ويا ته اها امرجنسي هڪڙي سيٽي عصر جو وڄائيندا آهن ٽر اهو وري ڪو نڀاڳو سپاهي بروء چي ننڊ ڦٽي ته ويندو عصر سان ٿو اٿاري سيارو هجي سياري ۾ جو توکي سيٽي وڄائي. اهو تڙ وري ڪيو سائين ڏيو مون. پوء اسان جي به اهي ٽريننگ لڳي ڪوٺڙيء ۾ مرحوم سجاول به هجي. اتر لڳو ته وري ايڏو جو سيء پارو فوجي تي هجي هاڻي اسڪائوٽ جي ٽريننگ عصر سان ائين ئي سيٽي لکمير وڄايائين ٽر. ته سلطان چيو، ٻروء ٻروء، الله تنهنجي ته ڦٽائي آ اسان لاء لاء. ادا حيات النبي آهي يا ناهي توهان ڏاڍيان ڳالهايو ٿورڙو. محبوب هتون وار هتون وارا سڏڙا ٻڌي ٿو نه ٿو ٻڌي. ابا ترڪي پري آ نه مديني کون يا ويجهو آ. بيت المقدس پري آ نه مديني کون. پري آ نه. هاڻ ترڪي واري نور الدين جيڪڏهن عاشق رسول آ، صلات پڙهندڙ آ. ابا نياپو ته عاشق کي ڏبو نه. نياپو ته هميشه عاشق کي ڏبو آ. انهيء وقت نقارا لڳي ويا، فوج تيار ٿي وئي. ڪاڏي؟ مديني ڪاهه ڪيو. فوجي هڪ ٻئي کان پيا رستي ۾ پڇندا هلن گهوڙن تي، ڀلا ڇا ٿيو آ؟ اڄ يڪدم مديني ڏي حج جو موقعو آ، ڇو ٿا هلن؟ چي ڪا خبر ڪونهي. ڪاهيندو ڪاهيندو هاڻي هڪڙي ڏينهن جو وڃي باقي وڃي پير ظاهر ٿي ويا سائين ڪا مذاق آ. سائين جن اچي پڳا پڳا جو ته سائين تقريبن لک حاجي ترسيل هجي. گورنر سان وڃي مليو، چي سائين ڪم و پيش گهڻا حاجي هوندا؟ چي لک. چي انهي لک جي سڀاڻي دعوت آ منهنجي. مسجد نبوي کان وٺي احد جبل تائين بابا دسترخوان وڇايو، ڪو به حاجي پنهنجو کاڌو تيار نه ڪري، پراڻي زماني ۾ پاڻ ڪندا ها. هاڻي ته هتون پئسا اڳ ۾ ئي کائڻ جا ڪٽي ٿا وٺن، وري اڌ کاڌو جانورن جهڙو ڏئي باقين ۾ وري وزير حج ۽ امور جا پيٽ ڀريا پيا آهن. هي بٽن تي ڪيس هليا توهان ڏٺو پاڻ. سڀاڻي ادا لک حاجي لک حاجي جي دعوت آ دسترخوان لڳي ويو تقريبن 5 ڪلوميٽر احد آ يا غالبن 7 ڪلوميٽر احد آ اتو پنڌ منهنجو اچڻ ٿيو آ پنڌ وڏو آ دسترخوان ائين لڳي ويو سائين لڳي ويو سڀني حاجين اعلان ٿيو بابا ڪوئي به حاجي پنهنجو نه سڀ حاجين کي اڄ جيڪو آهي نور الدين زنگي بادشاهه ترڪ ترڪ جي طرفان جيڪو آهي دعوت آ. سڀن چيو يار ويلو بچي پيو الحمدلله صبح ٿي ڪونه ڏندڙ هڻندا وڃي دسترخوان تي ويهندا ويا. هاڻي 50,000 ماڻهو هيڏهون 50,000 هيڏهون پاڻ پاڻ سان وزير منتظم کڻندو ۽ سائين جن ائين ڏسندا آيا ڏسندا آيا ڏسندا آيا ڏسندا آيا ويا ويا نظر نه آيو وري هيڏهون ڏسندا آيا. اهي ٻه شڪليون منهنجي گهوٽ ڏيکاريون آهن. هاڻي ڳالهه ظاهر ته ناهي ڪرڻي نه سائين. پار پڪا ملندا آهن نه پيراٽن کي. پوء ان بوهه ان پلال جي چوڌارون پيا ڦرندئي. چير ڏاند جو پير هيستائين ته کورو لڳو، هيڏي لڳي نه. ۽ پڪا پار ملن، اهي شڪليون ياد هن، جيڪو محبوب ڏيکاري. پڇا ڪيائين، يار ڪو رهيو ته نه؟ اعلان ڪيو وزير دادا ڪو حاجي رهيو ته ناهي؟ لکمير پارو ڪو ڀرسان هجي، چيائين ها ٻه هڪڙا ڪونهن، چي ڪي الله وارا آهن، انهن کي بسترا ڪلهي تي هوندا آهن، وتندا آهن پراين مسجدن ۾ ٿاٻا ڌڪا کائيندا آهن، کائيندا ڪسي ڪا اپنا کاتي پيتي هين، چلا هي همارا، چلو هوندو آهي نه انهن جو ويچارن جو. چلو به اهڙو جو گهر ٻاهر کان ٽي ٽي مهينا گم. گهر اچ ته چي ڀئي ڪڏهن نه ڪڏهن اهو پوء ٿو ٻڌايان. چي يار اهڙا الله وارا جيڪي ٻين جو سائين سڀني حاجين جو پاڻي ڀريندا آهن. سڀني حاجين جي خدمت ڪندا آهن. ڪو بيمار هوندو آهي ته ان جي تيمارداري ڪندا آهن. انهن کي پنهنجي طرفون معجون به ٺاهي کارائيندا آهن. اهڙا ته مؤمن سان سبحان الله ڇا ته سهاريون اٿن، ڇا ته پٽڪا اٿن. هائي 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 هائي. چير نورالدين چيو يار هاڻي اهڙا سڀاڳا الله وارؤ. اهڙن جو ته ديدار به جيڪو آهي عبادت آ، سعادت آ، مون کي اهي ڏيکايو. هو گهر جو مالڪ جنهن ڪرائي تي ڏنو چيائين اچو منهنجي گهر ۾ هن چيو ڀيڻا بادشاهه مون کي به انعام ڏيندو. وياسين وٺي ويس. حسن جهڙو گڏ هجي سائين هيڏي در کڙڪائين در کڙڪائين هڪ پنهنجو ڪم پيا ڪن. هنن يڪدم وري مصلو بصلو اتو مٿو ڏئي غار کي جيڪو هيٺ سرنگ کنئي هيم، مصلو ڏئي هيڏو نٽرائي ڪري کولي دروازو کولي ته ڀيڻا ٻه چار ماڻهو بيٺا آهن، بادشاهه بيٺو آهي تسبيح هلي ٿي. هيئن جو نور دين جي ديد پئي، سبحان الله. سبحان الله. هو تسبيح چي ته سي هي ته الله جا وڏا اوشاق اسان نظر اچن. هن سان گڏ ٻيو چي سي ٻيو اندر آ، سڏ ڪريس بابا. وري ان کي به سڏ ڪيو، هيئن جو ڏٺئي ته سبحان الله. ههڙا الله وارا سائين. گورنر کي چي سي هي الله وارا آهي. سبحان الله سائين توهان جي خدمت جي تعريف ٻڌي آ. وري هڪ ٻئي کي ويهاري ڇڏيو. هينئر مسلمانن جا بادشاهه به ڏاڍا. بابا هنن کي منهنجي شاهي خيمي ۾ وٺي هلو. هنن کي شاهي دسترخوان تي کارائڻو آ. بابا توهان اسان جي اسان چي تي بابا نور الدين آ زنگي آ انڪار تي سر قلم آ يار کڻي هٿ ۾ ٿيا ڏاڍو وڃي خيمي منجھ هنن کي ڪباب هنن کي فروٽ ڏئي ۽ ٻاهريون فوج کي چيائين بيهو مان هنن حاجين سڳورن جن جو دسترخوان وڇايل آ انهن سڀني سان مصاحفو ڪري هي نڪرن نه بيٺا هجو سو فوجي ته بيهجي ويو. هي اندر ويٺا چون پاڻ ۾ گفتگو ڪن. چير ڏاڍي به اسان پنهنجي دعوت ها دا حاجين تعريف ڪئي نه هي جيڪو پاڻي پيا پياريو تعريف ڪيان بس هاڻي اهو وڃي ته باقي پير ڏٺا آهن باقي ڇا باقي جست ڇا هوندي هاڻي هنن جي ڇا مشن هجي محبوب جي جست چورائينداسي اچانڪ صلاح الدين ايوبي جي فوج کي ڏيکائينداسي توهان چوندا هو توهان جو نبي زنده آهي توهان جو نبي آخر زمان سردار آ هڪ لک چوويهن جو امام آ جيڪڏهن هن ۾ اها طاقت هجي ها ته اسان ڪيئن هن کي چورايو آ. مشن ته ڏس نه يهود ۽ نصارا جي. وڙي وا منهنجا مالڪ الله قرآن ۾ چيو آ مڪر الڪافرين و مڪر الله ڪافن هڪڙو مڪر ڪندا آهن الله پنهنجون تدبيرون ڪندو آ. هن کي اتي ڇڏي حاجين جو مصاحبو ڪري نوردين هيئن جيئن جو موٽيو موٽيو خيمو هيئن خيمي مان دروازو ٽپيو دروازو ٽپڻ سان هي کائن بيٺا هي شربتون بيٺا پيئن هي انگورن کي بيٺا نپوڙين لڳا پيا آهن مست لڳا پيا آهن هاء هاء هاء. سبحان الله. اهڙا پرڪار پرن جا سائين. آئون سائين جن کڻي تلوار ڪڍي، تلوار جو ڪڍيائين منهن تي جلال، جلال جو اچي ويو ته هڪڙو کائي پيو عيسائي ۽ يهودي، اهو گرهوڙو ائين وات ۾ ائين اڳ ڏٺي ڀلا هن کي ڇا ٿيو؟ اگهاڙي ته محبت پيو ڪري، چميون پيو پائي، چي الله وارا هو، هاڻي هيڏي تلوار ڪڍي اٿئي. تلوار ڪڍي هيئن عيسائي کي نڙي تي رکي هيئن زور ڏئي چيائين ڪنهن موڪليو اٿو؟ آهي نه يا رسول الله. بابا يا به هاڻي اهي ٿا جهلن نه، چئو ته نبي نٿو ٻڌي. هاڻي هن کي خبر ئي نه ته يا جي معنيٰ ڇا آهي. يا اي حي اي چئون ٿا، اي اڃا ان کان وڏو صيغو آ. التحيات ۾ ايها النبي وري اشهد ڪري آڱر ٻئي صيغا ٿا ڪيون ته سامهون منهنجي آ، منهنجو عقيدو آ ته مان محبوب جي پويان ٿو نماز پڙهان ته مون کي اهي درجا ملن 14 صديون اڳ وارا. ڀلا الله جي اڳيان دير آ ڇا؟ رب جي اڳيان ته ڪا دير ئي ڪانهي نه. الله جيڪو وڻي جيئن ڪري. الله ته مالڪ آ نه بابا. يا ناهي؟ ٿورو ڏاڍيان ڳالهايو ٿا. شان سچ پيو چوي. ڳوٺ ميرتن وارن کان گونگا گهڻا آهن کائڻا ٿورا ڏاڍا. لاء. 48 منٽ ٿي ويا آهن تقرير کي معاف به ڪجو. ته هن يهوديء کي ڏٺو. يهودي کي ڏٺي ته يهودي چيو ڀلا ڳالهه سمجهه ۾ اچي ها. هن چيو سائين اسان کي رچرڊ موڪليو آهي. اڙي ڇو موڪليو اٿئي؟ چي سائين توهان جي نبيء جو جسم چورائڻ لاء. اڙي نڀاڳئون ڪيئن ٿا جسم چورايو؟ واردات ڪهڙي اٿو؟ طريقو ڪهڙو اٿو؟ چيائين سائين اتڙي هلو ڪمري تي ته ٻڌايون. هاڻي هو حاجي هوڏهون موٽيا سڀ ڪو حضرت جڏهن نورالدين زنگي انهن جا هٿ پويون ٻڌرائي ۽ ٻڌيون وڃين پيو ته هڙن حاجين جا وات پٽجي ويا. اڙي هي ته تبليغي آ. هي ڪاڏي ٻڌا ٿا وڃن. هي نورالدين هنن کي ڇو ٻڌو آ؟ ڪنهن چيو سائين هنن بادشاهي آداب نه ڪيا هوندا شايد. ڪنهن چيو ڪا گستاخي ٿي اٿن ڀيڻا ٻڌا ٿا وڃن ڪنڌ مڙسن جا هيٺ. سبحان الله جو نورالدين ترڪيء مان هليو آ. آندئين جاء تي، جاء تي جيئن ئي جو آندئين، هوا ڏيکايو، هيڏي ڏسن، هيڏي ڏسن، سائين سان فوج سپاهي ساڻن، اڙي ڳوليو ته بابا هي ڪاٿون، ڪيئن، ڪيئن محبوب عزت جو هيڏي، هيڏي، وري بيهي هن مصلي سائين هي مصلو کڻو. هيئن جو مصلو کڻن ته هيٺون سرنگ لڳي پئي آ. ته نورالدين پاڻ بانبڙا ٿي ان سرنگ ۾ گهريو آ. گهٽ ۾ گهٽ سائين گهٽ ۾ گهٽ اڌ ڪلوميٽر سرنگ نڪتل هجي. نورالدين بانبڙا پائيندي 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 محبوبن ڪريمن جي پيرن تائين نڀاڳا يهود ۽ نصارا پڄي چڪا ها. محبوب جا اهي پير ظاهر ها. نورالدين وڃي ڪري ٻنهي پيرن کي 500 سال پوء. هئي هئي 500 سال پوء پيرن مبارڪن کي چمي ڏئي چيائين لبيڪ يا رسول الله غلامن حاضرن. هئي هئي اهڙا ڀاڳن وارا ٿا صلات پڙهڻ وارا. ۽ ٻنهي جا سر ان حاجين جي منهن تي قلم ڪري ڇڏيائين.